أعوذ بالله من الشيطان الرجيم. نون زبرنا. نون زبرنا. عين يا زير إي نعي. ميم دو زير من أي. نعيم. نعيم. وقفا نعيم. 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 يا زبر يا. تا يا زير تي. ياتي. ياتي. ميم. ميم دو زبر من. ميم دو زبر من. يتيما. وقفا. يتيما. يتيما. يا زبر يا. Yes. سين يا زير سي. ياسي. رادو زبرا. يسيرا. وقفا. يسيرا. روبشو. واو يا زبر وي. روي. دالدو زبردا. رويرا. رويدا. رويدا. وقفا. وقفا. رويدا. رويدا. قاف بشكو. رويا زبر روي. كوروي. شين دو زير شن. قريش. قريش. وقفا. وقفا. شور. قريش. قريش. عين يا زرعي. عين يا زرعي. شين زبر شا. شين زبر شا. عيشة. شيشة. تادو زيرت. هادو زيت. عيشة. عيشة. وقفا. وقوفا. عيشة. عيشة. عين يا زرعي. شين زبر شا. عيشة. تا دوز زيت. عيشة. وقوفا. عيشة. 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 همزة لام زبر ميم واو زبر مو. ميم واو زبر مو. المو. أو المو. همزة उल्टा पेश ऊ. همزة उल्टा पेश ऊ. الموء. الموءودة. تا पेश तू. تا पेश तू. الموء. الموء. ऊ.
datu, ال al, next. mau, Yes. ud, udu, Datu. datu, Next. Read again. الموءودة. al mau'udatu, وقفا. waqfan, الموءودة. al mau'uda,